آخر ڪهڙو ديس آ منهنجو؟ ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي آخر ڪهڙو ديس آ منهنجو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي جندڙي ديس آ منهنجو. مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي جندڙي ديس آ منهنجو. هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. هن دنيا ۾، هن دنيا ۾ اهڙي ڪنهن جي ڌرتي ناهي. جڳ جڳن کان آهي منهنجي ويزا تي مون ورتي ناهي. هن دنيا ۾، هن دنيا ۾ اهڙي ڪنهن جي ڌرتي ناهي. جڳ جڳن کان آهي منهنجي ويزا تي مون ورتي ناهي. اڀري آهي، سڀري آهي، سوداگر لئه سستي ناهي. اڀري آهي، سڀري آهي، سوداگر لئه سستي ناهي. جنهن تي چنڊ مدامي عاشق، جنهن تي چنڊ ايندر ونسي هئا نه اهي جيڪي ڪندا هئا چندرما ۾ جيڪي ننگا ناچ ڪندا هئا سومرس پي سنڌو جي ڪنارن تي. ابري آهي صبري آهي سوداگر لئه سستي ناهي. جنهن تي چنڊ مدامي عاشق، جنهن جو ساکي سج ازل کان، جنهن جا درد دراوڙ وانگي، جنهن جا نينهن به نج ازل کان، جنهن کي ٻنيون ٻارا پنهنجا، جنهن وٽ پنهنجا ٻج ازل کان. جنهن کي ٻنيون ٻارا پنهنجا، جنهن وٽ پنهنجا ٻج ازل کان، جنهن وٽ لاڙ اتر ۽ ڪاڇو. جنهن وٽ لاڙ اتر ۽ ڪاڇو، جنهن وٽ ٿر بر ڏهر قديمي، ڳهريل ڳالهيون ڳوٺ انهيء جا، شعلن جهڙا شهر قديمي. ڳهريل ڳالهيون ڳوٺ انهيء جا، شعلن جهڙا شهر قديمي، جنهن جون پنهنجون ماکيون آهن، جنهن جون پنهنجون ماکيون آهن، جنهن وٽ پنهنجا زهر قديمي. جنهن جون پنهنجون ماکيون آهن، جنهن وٽ پنهنجا زهر قديمي، مڪلي موهن ماضي جنهن جا، مڪلي موهن ماضي جنهن جا، جنهن ۾ جلٿل سنڌو آهي، جنهن جي ممتا ويد نپايا، جڳ جي جيجل سنڌو آهي. جنهن جي ممتا ويد نپايا، جڳ جي جيجل سنڌو آهي. سو سو سر انهيء تان صدقي، منهنجو ٻيجل سنڌو آهي. جنهن ۾ هڪڙو مست قلندر، جهولي لالڻ لال سدائين، انالحق الائيندا سچل، سنڌ ۾ سالا سال سدائين، جنهن وٽ ڪيئي شاهه عنايت، مقتل مالا مال سدائين. جنهن ۾ هڪڙو سيد آهي، جنهن ۾ هڪڙو شاهه ڀٽائي، تن تنبورو تاڻي هرڪو، ڳائي ويٺو جنهن جي وائي، ٻولي جنهن جي دودي جهڙي، لولي جنهن جي ٻاگهل ٻائي. ٻولي جنهن جي دودي جهڙي، لولي جنهن جي ٻاگهل ٻائي. بک به پنهنجي، اڃ به پنهنجي، ٻنهي ۾ خود ڪفيل آهيون. بک به پنهنجي، اڃ به پنهنجي، جنهن وٽ پنهنجا ڏک به آهن، جنهن وٽ سالن کان پوء ايندا سانوڻ وانگي سک به آهن. جنهن وٽ سالن کان پوء ايندا سانوڻ وانگي سک به آهن، پنهنجن ڌارين جا سڀ گڏجي تير تڪيندا ڪک به آهن. جنهن وٽ ڪو ميزائل ناهي. طاقت جو معيار گوري وٽ ٻيو هوندو. جنهن وٽ ڪو ميزائل ناهي، جنهن وٽ ائٽم بم به ناهي، جنهن کي پنهنجي فوج به ناهي، جنهن جو هن کي غم به ناهي. جنهن وٽ ڪو ميزائل ناهي، جنهن وٽ ائٽم بم به ناهي، جنهن وٽ پنهنجي فوج به ناهي، جنهن جو هن کي غم به ناهي. ٻي ڪا ڌرتي ڌوڙ ڪرڻ جو هن کي ڪوجهو ڪم به ناهي. سنڌي ڪڏهن فاتح رهيا ئي ڪونهن ته ٻي ڪي ڌرتي ڌوڙ ڪن. ٻي ڪا ڌرتي ڌوڙ ڪرڻ جو هن کي ڪوجهو ڪم به ناهي. تون چئو گوري، تون چئو ڇا کي هار مڃين ٿو، توکي ڪهڙي جيت ٻڌايان، ڌرتي کي جي ماء چون ٿا، توکي اهڙا ميت ٻڌايان. توکي ٿا جي نوحا گهرجن، توکي پنهنجا گيت ٻڌايان. يارن جو جي يار تون آهين، پوء مان توکي يار ٻڌايان، پر توکي غدار وڻن جي، چئو ته کڻي غدار ٻڌايان. پرديسي، چئو توکي پنهنجا ڪهڙا ڪهڙا پار ٻڌايان، پوء مون ٿڌڙو ساهه کنيو هو، هن کان هن جو ديس پڇيو هو، ٿورو مرڪي هو ته هليو ويو، سوچيم ڇا مون کيس پڇيو هو، ڪالهه جڏهن ڪنهن ويندي ويندي مون کان منهنجو ديس پڇيو. واهه سائين واهه.